ناظرين، ٽنڊو محمد خان ۾ شهري اتحاد طرفان ضلعي هيڊ ڪوارٽر ۾ سرڪاري اسپتال اندر آپريشن ٿيٽر بند هجڻ خلاف احتجاجي مظاهرو ڪري اسپتال انتظاميا خلاف نعريبازي ڪئي وئي. ان حوالي سان ڏسون ٿا حفيظ ميمڻ جي هي رپورٽ. ناظرين، شهري اتحاد ٽنڊو محمد خان پاران اڄ پريس ڪلب ٽنڊو محمد خان ٻاهران هڪ احتجاجي ريلي ڪڍي وئي. اچو ته شهري اتحاد ٽنڊو محمد خان جي اڳواڻن کان ويچار وٺون. Tando Muhammad Khan ۾ D U H Q Tando Muhammad Khan district جيڪي هاسپيٽل آهي وڏي افسوس جهڙي ڳالهه آهي اتي ڪا به فيسلٽي ناهي مريض کي حالانڪه او پي ڊي 5 کان 600 ماڻهن جي او پي ڊي آهي انهي کان پوء دوا جي ڪا به سهولت فراهم ناهي اتي صرف ڊسپرين ڏئي ماڻهن کي فارغ ڪري ڇڏين ٿا هيڏو وڏو ڊسٽرڪٽ لڳو پيو آهي اسان چئون ٿا ته آپريشن ٿيٽر جيڪو هن وقت تائين بند پيو آهي اسان سي ايم سنڌ کي صحت منسٽر کي پرزور لفظن ۾ اپيل ٿا ڪريون ته ٽنڊو محمد خان سرڪاري هاسپيٽل جو جيڪو آپريشن ٿيٽر آهي اهو بلڪل بند آهي جيڪي به ماڻهو وڃن ٿا پنهنجا مريض اتي دوا دارون ڪرائي انهن کي آفر ڪيو ٿو. کان اهو مطالبو آهي ته جلد کان جلد سول اسپتال ۾ آپريشن ٿيٽر ميسر ڪيو وڃي، آهي ته صحيح پر فنڪشنل ڪونهي. جهڙي ڳالهه آهي ته ڊسٽرڪٽ ٽنڊي محمد خان ۾ سول اسپتال ۾ آپريشن ٿيٽر بند آهي. آهي ته اسان جي بنيادي سهولتون ٽنڊو محمد خان ۾ ڪنهن به قسم جون ڪونهن پر جيڪا صحت آهي اهو سڀ کان وڌيڪ قيمتي به آهي ۽ جيڪو سو ان جون سهولتون هئڻ به کپن جيڪي اسان وٽ في الحال ڪونهن. ۽ ٽنڊو محمد خان تاريخي شهر آهي ۽ اسان جي تاريخي شهر جي اندر هيڏي وڏي نا انصافي اسان سان ٿي رهي آهي هاسپيٽل جي انتظاميا ڪيڏانهن وئي آهي. پريس ڪلب ٽنڊو محمد خان ٻاهران ريلي جي اڳواڻن کان ڳالهيون ٻڌيون، ڪئميرا مين سبطين علي ميمڻ سان گڏ Abdul Hafeez Memon, Mehran T V news.